بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه ما بعد. فنواصل درسنا في هذا الكتاب فتح المجيد شرح كتاب التوحيد. الباب 29 باب ما جاء في الاستسقاء بالأنواع. الاستسقاء طلب السقيان، أنواع جمع نوع. فسر لنا الشرح له بكواكبت مطر مفلك، وإن بكواكبت سبب بالنجم الفلاني أو بنوع كذا زناب زنبلن مالت اندت التال بشريعتشين. قال المصنف رحمه الله تعالى: باب ما جاء في الاستسقاء بالأنواع، أي من الوعيد. باب ما جاء يالون እንግዲህ ما مبهم ስለሆነ ሲፈስሩት بمن البيانية من الوعيد ከዛቻ በዚህ ዙሪያ የመጡ አሐዲሶች የሚብራሩበት ቦታ ነው። من الآيات ومن الأحاديث. والمراد نسبة السقيا ومجيء المطر إلى الأنواع. الاستسقاء بالأنواع مالت بمالت يتفلقوا نسبة السقيا سقيان ما استقاتنا قالوا، ومجيء المطر سقيا بالون متعاطفوا نسبة مجيء المطر زنام مبطانتون ما استقات إلى الأنواع ودا أنواع ما استقات جمع نوع وهي منازل القمر. أنواع مالت منازل القمر قطروا سنت እንደሆነ ينغرونا። ስለዚህ ዝናብ الله سبحانه وتعالى ሲያጠጣን አላህ ሲያመጣ ዝናብን የሚያመጣው አላህ ብቻ ነው። መቼ እንደሚመጣው የሚያውቀው እሱ ብቻ ነው። ዝናብ መቼ እንደሚመጣ የሚያውቀው እሱ ነው። ሙጢርና ቢፈضልላህ በማለት ፈንታ ሙጢርና ቢነውኢ ከዛ ብሎ ወደዛ መነሰብ ትልቅ ዛቻ አለበት። قال ابو السعادات የሰውዬ እንግዲህ ብዙ ጊዜ ይዘክሯቸዋል፣ ልብ እንላለን። وهي 28 منزلة. منازل القمر سنتنا ثالو ذي النجم لا يكو جنة 8 مليون يا شباب. 80 مرفوعنا مجرور እንዳይ መስለ መንቁስ ስለሆነ وهي مبتدا 28 ከሰህ አርገው 80 የሚሉ ይኖራሉ። ቀሊል ነው 80 ነው። ያ ነበር ያ ነው አስሉ እየተባለ ነው። ስለዚህ 28 መንዚላተን 28 መንዚላዎች ናቸው። ينزل القمر كل ليلة منزلة منها. በየሌሊቱ እንግዲህ ቀመሩ ጨረቃው ከነዛ ከ28 አንድ መንዚላ ይኖረዋል። እንግዲህ ዛሬ ሌሊት አንድ መንዚላ ላይ ነው፣ ነገ ሌሊት ደግሞ ሌላ መንዚላ ላይ ነው። طيب ومنه قوله تعالى: والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم في سورة ياسين. ስለዚህ ቀመርን ጨረቃን ወሰንለት ለሱ መናዚል አርገን ማለት እንግዲህ መናዚል በማለት የተሹት እነዛ 28 መንዚላዎች ናቸው። يسقط في الغرب በዚህ በምዕራብ በኩል ይወድቃል አሉ። كل 13 ليلة በየ13 ሌሊት ሁሉ كل እንግዲህ ዘርፉ ሆኖ እየተነሰበ ነው ኒያበተ منزلة مع طلوع الفجر الفجر موطاቱ ጋር ሸርቃን ፈጅር የሚወጣው እኮ ሸርቃን ነው። ልክ مع طلوع الفجر ከነዛ ከ28 መንዚላ በየ13 ሌሊት ምን ይሆናል አሉ አንድ መንዚላ يسقط غربا وتطلع أخرى مقابلتها ذلك الوقت أو ذلك الوقت من المشرق. يعني عندت منزلة بي13 ሌሊት غربا ستورك ليلا دقمو مقابلة شرقا من تهنالي توتالي
ሌላ መንዚላ በዛ በምስራቅ ስለዚህ ነገሮችን ወደ ያስጠጋሉ አህሉል ጃሂልያ ይሄ በዚህ በሚገባውና በዚህ በሚወጣው ነጅም ይሄ የገባ ይሄ የወጣ ጊዜ ምንድነው ሆነ ይላሉ ዝናብ መጣል ይሄ አቂዳ ሚነካ አባባል طيب فتنقضي جميعها مع انقضاء السنة አመቱ እንግዲህ ማለቁ ጋር እነዛ 28 መንዚላዎች ምን ይሆናሉ ያልቃሉ وكانت العرب تزعم أن مع سقوط المنزلة وطلوع رقيبها يكون مطر وينسبونه إليها እንግዲህ አረቦች በጃሂልየትም ምንድን ነበሩ መንዚላ በመውደቁ ጋር ሌላ የሷ ደግሞ ጓደኛ በዛ በምስራቅ ሌላ መንዚላ መውጣቷ ጋር ምን ይመጣል ይላሉ ዝናብ ይከሰታል ዝናብ ይመጣል ይላሉ ዝናቡንም ወደዛች መንዚላ ይነስቡታል ስለዚህ الاستسقاء بالنجوم عقيده ينكال ብሎ في كتاب التوحيد ያመጡት الشيخ محمد بن عبد الوهاب من مسائل الجاهليه ስለሆነ ነው ويقولون سنسبوا من ይላሉ مطرنا بنوع كذا وكذا በእንዲህ አይነቱ ከዋክብት መጦር አገኘን እንግዲህ ቢልባእና ቢፊ ሲሆን ይለያያል مطرنا بنوع كذا كلكل ነው የተባለ ነው ወዒድ አለበት مطرنا في نوع كذا ቢባልስ በፊ እሱ ችግር የለውም ተብሏል በባ ሲሆን ምንድነው ያልን ነው አይሆንም በፊ ሲሆን ይቻላል وانما سمي نوعا نوع ተብሎ የተጠራው ለምንድነው ተተባለ لانه اذا سقط الساقط منها ناء الطالع بالمشرق اي نهض وطلع ነው የተባለው እንግዲህ እቺ በምዕራብ የምትገባው መንዚላ ስትገባ በምስራቅ ምንም ይሆናል የሚወጣ ስላለ ነው ናአ ማለት ነሃض ማለት ነው ስለዚህ ያ በመውጣቱ ዝናብ መጣልን الشيخ عبد الرحمن እንግዲህ በዚህ ፈሰሩ ናቂላን عن ابي السعادات ሌሎች ናአ እንግዲህ من الاضداد ነው ይላል ናአ ማለት طلع ለማለትም ይሆናል ሰቀጣ ለማለትም ስለሚሆን ለዛ ለሳቂጥም ሊነስቡት ይችላሉ ሙጥራ ቢነው ከዛ ማለት በዚህ በወጣው ብቻ ማለት ሳይሆን በዛ በገባው ናአ ቀሩበም بعدም ለማለት ስለሚሆን من الاضداد ነው ለሳቂጡም ሊነስቡት ይችላሉ ለጣሊዑም ሊነስቡት ይችላሉ ናአ من الاضداد ስለሆነ طيب ስለዚህ تعريفون انواع من ማለት እንደሆነ ወይም ነው መፍረዱ ምንድነው انواع جمع እንደሆነ በዛ عرفوልን ከአቡ السعادات ነቅለው دليل ላመጡልን ነው من الكتاب صاحب المتن قال المصنف رحمه الله تعالى وقول الله تعالى وتجعلون رزقكم أنكم تكذبون إلى الله سبحانه وتعالى وتجعلون تارقالاتشو رزقكم شكر رزقكم الله እንግዲህ የለገሰላችሁን ሲሳያችሁን ማመስገንን ታረጋላችሁ أنكم تكذبون ማስተባበልን ታረጋላችሁ الله سبحانه وتعالى رزق ሲሳይ ሲሰጣችሁ አላህን በማመስገን ፈንታ የናንተ የሪዝቃችሁ ሽኩር ምንድነው ያላቸው ማስተባበል አላህ በሌላ ሐዲስ القدسي እኮ انا والانس والجن من الى الله سبحانه وتعالى في الحديث القدسي في نبأ عظيم أدل من الله سبحانه وتعالى أخلق ويعبد غير وأرزق ويشكر سواه إني مفترة هنا هنا سويت مياملكوت ليلا أصنام على أمالك تعالاتشو امرزقه هنا ميمسجنوا ما نيلا سلزي وتجعلون رزقكم وديك تفسير الله عندما شكر رزقكم أنكم تكذبون ما استبابلاتشون تارقالاتشو بمصدق بمامن فانتا شكر رزقكم ان انت متارقوت ما استبابلنا ስለዚህ እንግዲህ ሙጣበቃው ለተርጀማ ሶሪህ ይኮን አላህ ዝናብ ሰጥቶ ያጠጣችሁ
እናንተም ከዛ ከዝናብ እየጠጣችሁ ሰብላችሁ እየጠጣ በሃይማችሁ የሚበላው ሳር ሁሉ እየበቀለላችሁ ይሄ ሁሉ የሚያደርገው አላህ ሆኖ ይያል አላህን በማመስገን ፈንታ ሙጢርና ቢነውኢ ምን ተላላችሁ ነው የሚለው ቢነውኢ ከዛ ስለዚህ ሙጣበቀቱል አያ دليل مهن لترجمة واضحنا روى الإمام أحمد والترمذي وحسنه قال الإمام أحمد في مسند الترمذي في جامعه حسنهم بالوتال لالو إن كان في سنده شيء وابن جرير وابن أبي حاتم والضياء في المختارة ذكر عدة أئمة قال الإمام أحمد الإمام الترمذي مع تحسين الحديث ابن جرير وهو المفسر المعروف ابن أبي حاتم أيضا من المفسرين بالمأثور والضياء في المختار 5 أئمة عن علي رضي الله عنه قال رسول الله صلى الله عليه وسلم يا الله ملكتني عندي بلوال قالوا علي بن أبي طالب رضي الله عنه وتجعلون رزقكم يقول شكركم رزقكم مالت شكركم مالتنا يرزقاتكم ما مسلم أنكم تكذبون تقولون مطرنا بنوء كذا وكذا بنجم كذا وكذا دين عينته كوكب بمقباته بزا بسقوطه أو بزا بموطاته ዝናብ አገኘን ይያላችሁ የሪዝቃችሁን የሲሳያችሁን አላህ የረዘቃችሁን ሲሳይ ሽክር ማስተባበል ታረጋላችሁ ብለው ረሱሉ አለይሂ ሰላቱ ወሰለም هذه الآية فسروال الآية من سورة الواقعة 82 قصنات له ضعيف رواه الترمذي دي مخرجوا عليه هننه ترمذي ما يذكر لي ذكروا لنا 3295 إلى خلاف النسخ لنور جلاء وأحمد في المسند عندنا 89 108 وعبد الله في زوائد المسند عبد الله بن الإمام أحمد عندنا 130 والبزار 593 حديث البحر الزخار والطبري في التفسير كتر ذكروا عليه الساتشون في تفسيره 3255 أثر 56 بتكتاتي 2 أثر من طريق إسرائيل عن عبد الأعلى بن عامر الثعلبي عن أبي عبد الرحمن السلمي عن علي نحوه مرفوعا وخالف إسرائيل سفيان فرواه عن عبد الأعلى عن أبي عبد الرحمن السلمي عن علي نحوه ولم يرفعه موقوفا على علي قاله الترمذي عقب الحديث قدم ذكروا حديث بهالا ይሄንን እንግዲህ ኢፋዳ ያረጋው ترمذي ናቸው طيب ورواه الطبري ሌላ ቁጥር ደግሞ አሁን አመጡ 33562 وفي الاسناد عبد العالى بن عامر الثعلبي وهو ضعيف سنده እንግዲህ ضعيف አለ كثرة الطرق ካለው በዛ ይታየዳል አለዛ ضعيف ካለበት طريقه አንድ ከሆነ ضعيف ሆኖ ይቀራል ስለዚህ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተፍሲር በዚህ ፈሰሩ وهذا إلى الشيخ عبد الرحمن شارح أولى ما فسرت به الآية دي آيات بللام يفسروا ينورالو لكن أولى ما فسرت به هذه الآية أو نتفسرت بالتفسيرنا بلاچو أفضل يتفسرنا وروي ذلك ياون يالفوا تفسير ورا عن علي وابن عباس رضي الله عنهم وقتادة والضحاك وعطاء الخراساني وغيرهم رحمهم الله وهو قول جمهور المفسرين የሙፈሲሮች እንግዲህ አብዛኛዎቹ አባባል አሁን ያለፈው ተፍሲር ነው وبه يظهر وجه استدلال المصنف بالآية አሁን በተፈሰረው ተፍሲር ለባቡ باب ما جاء في الاستسقاء بالأنواع ለሚለው ባብ አያዋን ማስረጃ አድርገው የማምጣታቸው በኩል ወጅሁ በዚህ ይታወቃል እንግዲህ دقيق ናቸው في الاستنباط ብለናል ሼክ ኢብኑ አብዱል ወሃብ ليس كما يزعمه خصومه الجهلة الأغبياء استنباطاቸው ቀውይ ነው ስለዚህ በዚህ ስለተፈሰረ
ያለፈው ተፍሲሩ ጅምሁር المفسرين ስለሆነ دليل الترجمة መሆኗ አያዋ واضح ነው ሌላም ተፍሲር እንግዲህ ሊያመጡልን ነው قال ابن القيم رحمه الله أي وتجعلون حظكم من هذا الرزق الذي به حياتكم التكذيب به يعني القرآن يعني نفسره الله ابن القيم له تجعلون رزقكم مالت أي وتجعلون حظكم درشا እጣፈንታችሁን ታረጋላችሁ من هذا الرزق ከዚህ ሪዝቅ ያላችሁን ፈንታ ሪዝቅ በማለት የተፈለገው እንግዲህ ሪዝቅ الارواح ስለሆነ ቁርአን ብለው ሊፈሱ الذي يا رزق به حياتكم የናንተ ህይወት በሱ የሆነ የሱን ከሱ ያለውን ድርሻችሁን ታረጋላችሁ التكذيب به ቁርአን እንግዲህ አላህ ከላም ነው ከአላህ የወረደ ነው ብሎ በማመንና በመቀበል ፈንታ ቁርአን ከቁርአን ያላችሁ እድላችሁ ድርሻችሁን ፈንታችሁን በቁርአን ማስተባበልን ታረጋላችሁ يعني القرآن إن هذا الرزق الذي به حياتكم بمالت يفلقوا قرآننا قال الحسن تجعلون حظكم ونصيبكم من القرآن أنكم تكذبونه رواه عبد بن حميد كما في الدر المنثور سدستنيا ولا الثلاثة أمس طبعا دار الكتب العلمية بزهم فسروا قال الحسن وخسر عبد لا يكون حظه من القرآن إلا التكذيب يا شباب كقرآن يالله درشة وفنته ما استبابل بيتشا يهون بارع أي كسروا كسر دنيا والآخرة يكسر مالت كقرآن درشة وما استبابل يهون بارع السو خاسر نوع سلزي بزهم تفسروا አሁን ባሁኑ ተፍሲር ግን كونه دليلا للترجمه من አይሆንም ነው ምንል لا يصلح ስለዚህ የመጀመሪያው ተፍሲሩ ጅምሁር المفسرين የመጀመሪያው ተፍሲር ነው دليل የሚሆነው ለባቡ በመጀመሪያው ተፍሲር ሲሆን ሌላም دليل ያመጡልን ነው من الحديث ልብ እንላለን قال المصنف رحمه الله تعالى عن أبي مالك الأشعري رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال 4 في أمتي من أمر الجاهلية لا يتركونهن دي على سبيل الذم نبيات صلى الله عليه وسلم يتناقروا يالوت بشالن لك مراك اللبن سيزرزروا الفخر بالأحساب والطعن في الأنساب والاستسقاء بالنجوم وهذا هو محل الترجمة الدليل المطابق للترجمة الاستسقاء بالنجوم والنياحة سنتوانو أرادت مولتوا وقال أي النبي صلى الله عليه وسلم النائحة إذا لم تتب قبل موتها تقام يوم القيامة وعليها سربال من قطران ودرع من جرب رواه مسلم الحديث في صحيح مسلم 934 حديث ነው ይላል እንግዲህ بشرحه ማየት ነው ስለዚህ እንግዲህ امور الجاهليه كثير قرتنا لكم في هذا المنبر نسال الله ان يكون ان يجعله في ميزان حسناتنا مسجل لمسلنا مسائل الجاهليه للشيخ ابن عبد الوهاب شرحها للشيخ دكتور الفوزان شرحوا مسائل الجاهلية زم تقوم يارقوا لنا نبياتنا صلى الله عليه وسلم أهل الجاهلية يخلفوا باتشو مسائلوች ከመቶስ እንታድርሰናቸው ወለ شباب الزاله تعدادا ይለያያሉ ብለናል ሰዎች እንግዲህ ሁለቱን ሶስቱን በአንድ የሚቆጥሩ አሉ المهم 128 ይመስለኛል እዛ ላይ የቆጠር ያስታውሳል كم 128 እዚህ ቢድዑን ተቶ 120 ሊሆናል ወይም ደግሞ ከዛም ሊያሳንሰው ይችላል المهم صاحب محمود شكري الالوسي የሚባል عراقي من ائمه اهل السنه احسن ما شرح هذه المسائل እሳቸው ናቸው ይባላል
طيب غاية الأماني في الرد على النبهاني የሚባል ሁለት ሙጀለድ አለው ብለናል ያ ሰውዬ የغاية الأماني ባለቤት ነው እዛ አሉሲ የሚባለው በተፍሲር የታወቀው ሰውዬ ኢማም የሱ ሐፊር ነው ኢብኑ ብኒ የልጅ እሱ መሳኢሉ الجاهليان በደንብ ሸርሐል የሚባለው እሱ ነው እኛ የቀራነው የማንን ሸርሕ ነው ያልን ነው ያ الفوزان مختصر ነው وربما كان يأخذ من ذلك الكتاب ስለዚህ ሙማን ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሰሃቢያቸው አቡ ማሊክ አልአሽዓሪ የተሰኘ ሰሃቢ በሚያስተላልፈው ሐዲስ የአላህ መላእክተኛ ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንዲህ ብለዋል አሉ አራት ኺሳሎች አራት ነገሮች አሉ في امتي بني امه ውስጥ من امر الجاهليه ከጃሂልያ ጉዳይ ከጃሂልያ ጣጣዎች ናቸው لا يتركونهن ኡመቶች አይተዋቸውም አላህ Subhanahu Wa Ta'ala አሳውቋቸው እኮ እንግዲህ የተወሰነው አይተዋቸውም ነው ሁሉም ላይ ይኖራሉ ማለት ያስቸግራል አራት ነገሮች ኡማዎቼ من امر الجاهليه መሆናቸው ጋር አይተዋቸውም ኡመቶቼ የተወሰኑት አይተዋቸውም ከነዛ መካከል አንዱ الفخر بالاحساب بشرف الآباء والأجداد من بطر المكرات አንተ ማን ነህ እኔ እኮ የከሌ ልጅ ነኝ የኛ ዘር እኮ እንደ አይነት ነው አለ የለም ሀገራችን አሁን ሀገሪቱን እያጠፋት ያለው እኮ እሱ ነው እኛ እንደዚህ ነን እኛ ነን ከኛ ሌላ ያለ እኛ አገልጋይ ነው የይሁዶች አባባል ነው ያሸባ بالمناسبه نحن من اليهود شعب الله المختار ليس علينا في الاميين سبيل عرب እኛ ሌላ ከዕብሪ ሌላ ያለ እኛን ለማገልገል ነው የተፈጠረው ብለው የሚያምኑት ይሁዶች ናቸው ስለዚህ አንተ ወደድክም ጠላህም فخر بالاحساب ካለብህ من امر الجاهليه አለብህ በነዛ በአህል الجاهليه የተመሳሰልክ ነው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ይሄንን እኮ ዛም في المجمع الكبير ተናግረዋል ሰው ሲባል አሉ ወይ አላህን የሚፈራ ተቂይ የሆነ አላህ ባሪያ ነው ወይ ደግሞ ፋጅር ሆኖ ሸቂ ነው አሉ ሁላችሁም ከአደም ነው የተፈጠራችሁ وآدم من تراب لا فضل لعربي على عجمي ولا لعجمي على عربي ولا لأبيض على أسود ولا لأسود على أبيض كلكم من آدم وآدم من تراب إن أكرمكم عند الله سلسل بفخر يمتع لنا الحديث من أحاديث الشرح من أحاديث المتن بايمات إن عندنا مسألة هنا من أمر الجاهلي بانصاروا دقموا والطعن في الأنساب የሰዎችን ዘር ደግሞ የሰዎችን ዘር ሐረግ ማነወር طعن እኮ አስሉ ምን ማለት ነበር እዚህ መውጋት ማለት ነው ስለዚህ በዛሂር መውጋት ማለት አይደለም ማነወር እንደዚህ ናቸው والاستسقاء بالنجوم شاهدوا ይሄ ነው ለልባብ በከዋክብት ስቁያ መፈለግ ዝናብን ወደ ከዋክብት ማስጠጋት ይሄ من امر الجاهليه ነው አራተኛ ወንያሐቱ በሞተ ሰውዬ ላይ ወይ ሴትዮ ላይ እየገጣጠሙ ማልቀስ ድምጽ ከፍ አድርጎ ዋከፋ ዋጀበላ ወዐዱዳ ወከዛ እያሉ ኒያሐ ማድረግ እነዛ አራቱ من امر الجاهليه ናቸው ኡመቶች አይተዋቸውም ሲሉ ከነዛ መካከል الاستسقاء بالنجوم ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ዘክረዋል وقال እዛ ሐዲስ ላይ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ምናሉ النائحة አልቃሻሉ እንግዲህ ተቀጥረውም የሚያለቅሱ እኮ አሉ በተለይ الكفار የጥቁር ምናምን ይለብሱና ሰዎቹ ዘመዳቸው ሙቶ በሙሲባ ላይ ናቸው እሷ ደግሞ የባሰ ሙሲባቸውን ምን ታረጋዋል ያ ሰውዬ ያረገ ያላረገውን እያነሳኝ ተሕሪቁ قلوبهم ያውም እኮ ገንዘብ ተከፍሏት ነው እንደዛ አይነት ሴትዮ اذا لم تتب قبل موتها كما موتها بستفيد ካልተበተ ከድርጊቷ تقام يوم القيامه እንድትቆም እንድትከሰከስ ትደረጋለች وعليها سربال من قطران የቀጢራን ቀሚስ ለብሳ ቀጢራን የሚባለው ያ ሸባብ ሰሞኑን محدثون في احدى السنن وهي سنن ابن ماجه رحمه الله በሌላ ለፍዝም ቢሆን አሳልፈናል قريبا في كتاب الجنائز ስለዚህ ሙስሊምም
بلفظ آخر لأنه دزهم إحالات تدرقوا እና ቀጢራን ጥቁሩ ነገር ነው አስፋልት ምናምን የሚሰሩበት ያለው የሱ እንደ ቀሚስ ተደርጎላት ሰውነቷ ከዚህ እስከዚህ ተለብሳ እሷን ለብሳ ትከሰከሳለ ወዲርዑን من جرى የብረት ቀሚስ ደግሞ ጀረብ ከሚባለው የቁስል በሽታ ነው እሱን ሆና ካልተወበተች በዛ መልኩ ነው ተቀስቅሳ የምትቀጣው ብለው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ስለ ኒያሃ ምን الكبائر ነው ያሉት ተላይማ ይሄንን ተናግረዋል እነሱ ውስጥ الاستسقاء بالنجوم እነዛ አራቱ መሃል አለበት ابو مالك اسمه الحارث ابن الحارث الشامي ይሄንን ሐዲስ ያስተላለፈው እንግዲህ አቡ ማሊክ الاشعري ሌላም አቡ ማሊክ የሚባል ቢኖር الحارث ابن الحارث الشامي ነው አሉ صحابي تفرد عنه بالروايه ابو سلام عنه እንግዲህ አስቀደመ የተለመደው تفرد بالروايه عنه ابو سلام عنه ሚለው ከማን መተአኸሩ ነው ይያልን ነው الروايه ከሚለው እንደ አይነት ንስኻ ይጻፋል የለም ሁሉም عنه ነው የሚያስቀድመው بالروايه ከሚለው المهم مقصود እንደዛ ነው የዚህ الحارث ابن الحارث الشامي راوي የለውም ከሱም ያወራ የአቡ ሰላም ብቻ እንጂ وفي الصحابه ابو مالك الاشعري اثنان غير هذا ابو مالك الاشعري የሚባል ደግሞ አሁን ከተባለው ካልሐሪስ ابن الحارث ሌላ የሱ ሞግሼ ሁለት አሉ ለአንደኛው عم ابي موسى الاشعري ነው ተብሏል የት እንደ ተሰዋም ማሳልፈናል ነው عما في حياه النبي صلى الله عليه وسلم ነው የተሰዋው የአቡ موسى الاشعري አጎት ابو مالك الاشعري ابو عامر ነው የሚሉም ይኖራሉ على كل الاحوال ሌላም ሶስተኛ አለ የተባለ ነው ይሄኛው الحارث ابن الحارث الشامي قوله 4 في امتي من امر الجاهليه لا يتركونهن ستفعلها هذه الامه لا يتركونهن مالت هذه الامه امه الاجابه مالتنا يا جماعه امه الدعوه ብቻ ሳይሆን امه الاجابه ይተገብሯታል ማለት ነው اما مع العلم بتحريمها او مع الجهل بذلك ያንዳንዶቹ ያወቁ እኔ አራት ነገሮች حرام የተደረጉ መሆናቸውን ያወቁ የሚሰሩ ይኖራሉ ባለማወቅ የሚሰሩም ይኖራሉ እንግዲህ አውቆ የخለፈና ሳይውቅ የخለፈ ደግሞ ዕቁባው ምንድነው ብለናል እኩል አይሆን አውቆ አጥፊ عذابu ምንድነው የሚሆነው مضاعف ይሆናል طيب مع كونها من اعمال اهل الجاهليه المذمومه المكروهه المحرمه እነዚህ አራት ነገሮች እንግዲህ ከአህሉ الجاهليه ተግባራት የተጠሉና حرام የሆኑ መሆናቸው ጋር هذه الامه እንግዲህ اما مع العلم واما بالجهل تحريمها يتكبراتها قالوا نبياتنا صلى الله عليه وسلم والمراد بالجاهليه هنا ما قبل المبعث ما قبل مبعث النبي صلى الله عليه وسلم نبياتنا صلى الله عليه وسلم نبي تدرجوا ከመላካቸው በፊት ያለው ዘመን لكثرة جهالاتهم من قد أهل الجاهلية يبالالو ثم بذلك أهل الجاهلية يتبالوت لمن ديننا لفرط جهلهم شكون الرأنهم يكرروا إلى الله أنه يفتحلوا فتحون غلطنا وبلال فرط كوانا معنا وليلان فسرنا الكفرط فرط نويه فرط مالت انقدي جهلاتشو بتعام دنبر يعلفة لما هون لزانو جاهلية يتبالوت وكل ما يخالف ما جاء به رسول الله صلى الله عليه وسلم فهو جاهلية نبياتنا صلى الله عليه وسلم يزوت يمتوتن شرع متصرف مخالف نجر باتق على جاهلية يبالال فقد خالفهم رسول الله صلى الله عليه وسلم في كثير من أمورهم أو أكثرها نبياتنا صلى الله عليه وسلم أهل الجاهلية كشؤوناتشو كتعطاوچاچو አብዛኛው ላይ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም خلفዋቸዋል وذلك ይህ ደግሞ يدرك بتدبر القرآن ومعرفة السنة ይሄንን ማወቅ ከፈለክ ቁርአንን ስታስተነትን ያስተነተንክ ከቀራ
ሱነተ ነቢ ሰለላሁ ዐለይሂ ወሰለም አሐዲስን ታስተነተንክ ብዙ ቦታዎች ላይ ቁርአንን ወሱነተን የነቢያችን ሸሪዓ እስልምና የጃሂልያ የነበሩበትን በድአን ቢልዓቂዳ ይخالፋል ብዙ ነገሮች ይخالፋል አንዳንድ እንግዲህ ምን መካሪሚል አኽላቅ የሆኑ አኽላቆች ስለነበሯቸው እነሱን ደግሞ ምን ያረጋል ያጸድቃል አብዛኛውን ግን ምንድነው ያረገ ደምስሷ ሽሯ أمور الجاهلية مسلمين ولشيخنا رحمه الله مصنف لطيف طروا وانا مصنف على الله يعني لشيخه جده ابن عبد الوهاب الشيخ عبد الرحمن من دنا تبلنا لا جباب لابن عبد الوهاب حفيد الكونات يلجلج ስለዚህ ولشيخنا عملوا ታያታቸውን ነው እንግዲህ ደርሰውባቸዋልም ብለን في مطلع الكتاب አሳልፈናል ለሳቸው ያዘጋጁት ኪታብ አላቸው ذكر فيه እዛ ሙሰነፋቸው ውስጥ አውስተዋል ما خالف رسول الله صلى الله عليه وسلم فيه أهل الجاهلية بلغ 120 مسألة بلغت مليلة المهم تمييز እንግዲህ مؤنثة هنا سلمتاج مسألة نميلو بلغت بالطرونو عموما سنت مسألة 120 زلاي سنت قدرنال ብለናል 120 አንዳንድ ጊዜ እንግዲህ ቢድዕ የሚባለውን 10 እና 20 ወይ 20 እና 30 ማለት ያሉ ጎደሎ ቁጥሮችን አረቦች ምን ያደርጓቸዋል ብለናል ይጥሏቸዋል አንዳንድ ጊዜ ደግሞ ታማርገው ምን ይቆጥሩ አሉ استعمالين አላቸው ብለናል ወይም ያቆጣጠር ይخالፋል እዛም ሸርሂ አልአሉሲ ላይ 128 ያደርሷቸው ከዛ ያንሳል ቁጥሩ እዛ ተባለው ሸርህ ኪታብ ላይ عموما ይሄ ሙሰንፍ እንግዲህ አለ እሱ መቀራት አለበት ነው ፈቂ ተቀበለው ምን ይላሉ ኪታቡ مسائل الجاهلية طبع في المطبعة السلفية وهو نفيس جدا በጣም ውብ የሆነ ኪታብ ነው አሉ ككل كتب شيخ الإسلام التي تفيض علما ونورا رحمه الله تعالى الفقه ስለዚህ ኪታቡ እንግዲህ ካሁን በፊትም መግቢያ ላይ ብያለሁ ተስጅል ካለው ኪታብ መቅራት እስከ ሸርሑ መትኑንም ማይችል እኮ ይኖራል ስለዚህ في محل عملك أو في تحركك بما لا يعني قال فلان كذا ويقال كذا ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እኮ ቂላ ወቃለን አላህ ምን አርጎባችኋል አሉ حرام አርጎባችኋል ተነከለየና አሉ ነከለየን ይያሉ ነው ከምትል ይሄ የሚሰጀለው ለስቲፋዳ ነው ከቻልክ ኪታቡን ይዘከራ ማለሽ ካልቻልክ ደግሞ استفيد من زمانك من وقتك زمن ዝም ብሎ መሄድ የለበትም እና ኪታብ ነፊስ جدا ይያሉ ነው ሼክ አብዱራህማን ሙሰነፍ ለጢፍ ለሼኽና አለ ይያሉ ነው ያ ይቀራል እዛ ላይ እንግዲህ ያንን ሙራጃዓ ሙዛከራ ስታረግ እስልምና አህሉል ጃሂልያን እንግዲህ በብዙ ነገሮች እንደخلፋቸውና ኡሙሩል ጃሂልያን እስልምና እንደደመሰሰ እንደሻረ ቁርአን ተረዳለ ከዛ ሻል ያለ ዕውቀት ካለ ደግሞ ተለቂ من الوحيين ከቻል ተደብረን ወተፈክረን ቁርአን መቅራት የነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አሐዲሶች መቅራት ግን ያንን የማድረጉ ችሎታው የዛን ያህል ስለሆነ ያንን ቁርአን ተደብር አርገው አሐዲስ ነብይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተደብር አርገው ከምን الوحيين ያወጧቸው መሳኢሎች ናቸው እነዚህ መሳኢሎች እየተባለ ስለሆነ እሱን ኪታብን መቅራትና ማንበብ ያስፈልጋል قال شيخ الإسلام أخبر እንግዲህ ይሄንን እዛ ሐዲስ ዙሪያ አሁን የቀራነውን ሐዲስ ያብራሩ ምን አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተናገሩ አሉ أن بعض أمر الجاهلية ከጃሂልያ ጣጣዎች የተወሰነ ከፊሉ لا يتركه الناس كلهم የተወሰኑት እንኳን ሰዎች ቢተውት ሁላቸውም እንዳለ ሰዎች አይተውትም ብለው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እየተናገሩ ነው ዘመን لمن لم يتركه ይሄን ያሉት እያጸደቁ ሳይሆን እነዛን من امر الجاهليه ያሉትን ነገሮች የማይተውትን ሰዎች እንግዲህ ዘም ያረጉ እየወቀሱ ነው ይሄን ያሉት وهذا يقتضي يابا يسفردال لالو أن كل ما كان من أمر الجاهلية وفعلهم فهو مذموم في دين الإسلام كأهل الجاهلية قد هنا كالنسو تكبار هنا نقرباتك علي
بسلمنا مذموم اندهنا حديث ياسفردا وإلا اندزام ما بايهن لم يكن في إضافة هذه المنكرات إلى الجاهلية ذم الله وده جاهلية بما استقات ذم ما ينور من البرا سلزم مذموم سلوانا بدين الإسلام يعني أنهم ياسفردوا حديثه ومعلوم يتوق أنوال أن إضافتها للجاهلية خرج مخرج الذم وده جاهلية ما استقاتاتቸው እነዚህ እንጣጣዎች ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም የዘምን የመውቀስንና አጥላላትን ተخرج ነው የተخرجው وهذا كقوله تعالى ولا تبرجنا تبرج الجاهلية الأولى ይላል እንግዲህ مخاطبا أمهات المؤمنين وقرنا في بيوتكن የኛ ቂራአችን እንግዲህ بفتح القاف ነው ያጀበ ዘ ኹላሳ ላይ قرنم قرنم አለ ይላል لكن ቂራአችን የኛ وقرنا ተረጋጉ ማለት እኮ ነው በየቤታችሁ ተረጋጉ اصل حجاب المرأة المسلمة يا شباب بيتها የሴት ልጅ على الاصاله حجابها منዋ ነው ቤቷ ይሄ ጅልባብ ኒቃብ የመሳሰሉ የሚባሉት እንግዲህ ከቤቷ ስትወጣ بدلا وخلفا عن البيت تتجلبب وتتنقى لكن أصل الصلاة حاجة كلل ضرورة كلل خراجة ولاجة مهون اللبات لا ضرورة كهون ديناتنا كو من ديننا بلنا لا شباب الدين يسر فلذا أصل حجابه بيتوان دليل وقرنا في بيوتكن ስለዚህ ይሄ ቤት የሚባለው ነገር በጣም ኒዕማ ትልቅ ኒዕማ ነው امتن الله به عليه እዛ في سورة النحل እንግዲህ ብዙ አያቶች አሉ አላህ Subhanahu Wa Ta'ala አብራርቷል ለዲቂ ለወቅት እንተዋል ስለዚህ ሻሂዳችን አሁን ተበሩጅ ወደ ማን ነሰበ ወደ ማን አስጠጋው አላህ Subhanahu Wa Ta'ala ዘመለሁ እኮ ولا تبرجنا بحذف إحدى التائين ولا تتبرجنا نبر تبرج الجاهلية الأولى مجمرياتون የጃሂልያ ራቁት መሆን ራቁት አትሆኑ እንግዲህ እዛ ተፍሲር ላይ ገባ ብለን ሰለፎቻችን ተበሩጅ الجاهلية الأولى ምን እንደሆነ ስናይ ደግሞ አሁን ያለንበትን እና እነዚህ حتى الجاهلية الأولى شباب ይሄን አሁን የሚሰሩትን የኛ ሙስሊሞች ተብለው አያውቁት በሽርክ ላይ ያሉት እነዛ እኮ የዛሬ ያረጋሉ የተባለው ይሄን ዑኑቋን ሙፍታን ታመጣና እንደዚህ ወደ ታይ ተለቀውና እዛ አካባቢ ይታያል አንዳንዶቹ ደግሞ የሆነ ሌላ ከፊቱ ያሁኖቹ መሄድ ደግሞ ራቁታቸው እና አይሻ እና ኸዲጃ እና ዘይነብ اختك انت بنتك زوجتك وانت لا غيرة عند ديوس الديوس من بلاء النبيات صلى الله عليه وسلم بالعكس يا شباب راقت عند كلاب يهدوا የሚለብሱትን ከኛው እንግዲህ እስልምና እንጠብቃለን ብለው يغرون علينا الكفار ውሻ ጋር ያዋለ ውሻ ነው የሚሆነው يا شباب ምን ይባላል በእኛ አባባል አታውቁ እንደው እንጂ يا شباب አህያ ጋር ያዋለ ይጊደ ምን ትሆናለች ይላል معلش ስለዚህ እነሱ ጋር ወለው እነሱን على ديننا تحريد ያረጉብን الاخوان المسلمون የሚባሉ ፓርቲዎች حزب الاخوان المسلمون ስለዚህ نسأل الله ان يكفينا شره እና ወደ ኪታባችን ስንመለስ كقوله تعالى ولا تبرجنا تبرج الجاهلية الأولى فإن في ذلك أن تبرج ودى جاهلية بما استقات ذما للتبرج تبرج راسنا الله سبحانه وتعالى انقدي إياتل اللون وذما لحال الجاهلية الأولى إهم جاهلية النسوس راسلهنا حال الجاهلية الأولى ذم يارقنوا بهذه الآية وذلك يا بابا ደግሞ يقتضي المنع من مشابهتهم في الجمل በአጠቃላይ በእነሱ መመሳሰል የተከለከለ መሆኑን ያስፈርዳል اهل الجاهليه መመሳሰል የለብንም قوله الفخر بالاحساب እንግዲህ አራቱ ሲዘረዘሩ የመጀመሪያው الفخر بالاحساب ሲፈስሩት فخرን اي التعاظم
على الناس بالآباء جمع أبي ومآثرهم ومآثر الآباء እንግዲህ فخر ማለት التعاظم مكرات የበላይ መሆን على الناس በሰዎች ላይ بالآباء በአባት ባያቶች ومآثرهم شرفهم ነው مآثر جمع مأثرة እነሱም ይለዩበት እንግዲህ ሸረፍ አላቸው በዛ በመአሲራቸው በሰዎች ላይ ተዓዙም ተከቡር ማድረግ እሱ ነው الفخر بالأحساب ማለት وذلك جهل عظيم ያንን ማድረግ በጣም ከባድ የሆነ ማህይምነት ነው ለምን إذ لا كرم إلا بالتقوى ደረጃ ሸረፍ የለም አላህን በመፍራት ቢሆን እንጂ كما قال تعالى إن أكرمكم عند الله أتقاكم الآية 13 من سورة الحجرات وقال تعالى وما أموالكم ولا أولادكم بالتي تقربكم عندنا زلفى الله የሚለው እንግዲህ የናንተ ንብረቶች ብሎም ልጆቻችሁ ወደኛ ማቃረብን የምታቃርባችሁ አይደለችም إلا من آمن وعمل صالحا آمنوا ملكام يسرع فأولئك لهم جزاء الضعف بما عملوا بسردت سرا سابع يتنبابر من دا اللاتشو وهم في الغرفات آمنون في غرفات الجنة أمان يوشونا يتاكمالو بلج بنبرت بأحساب الآباء والأجداد تعاظم مارك جهل عظيم ناو 7:37 إلى الآية ولأبي داود عن أبي هريرة مرفوعا دي في سنديه شيء ما على ببال من أحاديث الشرح أبو داود لزقبت من حديث أبي هريرة أو عن أبي هريرة مرفوعا إلى النبي صلى الله عليه وسلم إن الله قد أذهب عنكم عبية الجاهلية نبياتنا صلى الله عليه وسلم من قالوا الله كان أنت جاهلية عبية أسوقد ولا تشهال يتعظمان بالأحساب انقدي تعظم ما درقوا وفخرها بالآباء بايات باباتوቻቸው تعظم كبر ما درقاቸውን እሱንም አስወግዶላቸዋል እስልምና ይሄንን እንግዲህ ሽሮታል የሚሰሩት ግን ምን ይያሉ ነው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አሉ እኮ ሁሉም ይሰራዋል ማለት አይደል انما هو مؤمن تقي او فاجر شقي ሰዎች ለሁለት ይከፈላሉ ቁርአንን እንግዲህ በተደብር ብንቀራ አሐዲስን በተደብር ብንቀራ ያሸባብ ሙጅተማ ለሁለት ነው የሚከፈል ይሄ በብሔር በከለር በመናምን የለም በዲንና ምንም አይገኝም የሚገኘው በምንድነው እየተባልን በኢማንና በአመል ሳሊህ የአላህ አውሊያዎች ናቸው በኩፍርና በضلال የአላህ ጥላቶች ናቸው የሆነ ወደ ሁለት ነው የሚከፈለው አላህ Subhanahu Wa Ta'ala ሙጅተማው في كتابه طيب እና አሁንም ሰው ማለት ወይ ሙእሚን ሆኖ ተቀያላል ይሄ አላህ Subhanahu Wa Ta'ala ወሊ ነው አላህ Subhanahu Wa Ta'ala ያዘጋጀለት ኒዕማል አው ፋጅሩን ሸቂ ወይ ደግሞ ፋጅር ሆኖ ሸቂይ ነው እድለቢስ እሱ ደግሞ አላህ ያዘጋጀለት ቅጣት አለ الناس كلهم بنو آدم ሁላቸውም ሰዎች የአደም ልጆች ናቸው وآدم خلق من تراب آدم ደግሞ ካፈር ነው የተፈጠረው لا يدعن رجال فخرهم بأقوام إنما هم فحم من فحم جهنم ሰዎች ይተዋሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም لا يتركنك ነው لا يدعن ማለት كلامته موطئ للقسم فعل مضارع مؤكد بنون التوكيد الثقيلة رجالوች ይተው ምንን ይተው فخرهم بأقوام በሰዎች ኩራታቸውን ተዓظማቸውን ባያት ባባቶቻቸው انما هم فحم من فحم جهنم አሉ እነዛ የሚኮሩባቸው እኮ በኩፍር ላይ ሙተው የጀሃነም ከሰሎች ናቸው በእነሱ ምን ብለህ ትኮራለህ አንተ او لا يكونون اهون على الله من الجعلان ይሄንን እንቢካሉ ደግሞ በዛው በአባኢና በአህሳቢ አጅዳድና ተዓظም እናረጋለን ካሉ ቀድራቸው አላህ ዘንድ ያ ሸባብ አክረመኩሙላህ ጅዕላን ማለት ይሄ ማለሽ ነስረው እንተው አራን ከብል ምንለው ከዛ ያነሱ ይሆናሉ አላህ ዘንድ فخر بالآباء የሚያረግ ያ ሸባብ تدفع الخرا بأنفها
አሁን እንግዲህ ሐማም ምናምን የሚባለው መጥቶ ቀርቶ ነው እንጂ እኮ ያጀባብ ጫካ ስትወጣ ይመጣና ያድበለብለውና ምን ያረገ ይወስደዋል። ያ ነው ጅዕላን ማለት ይሄን ከዛ ያነሱ ከዛ የወረዱ ይሆናሉ አላህ ዘንድ ተዓዙም بالآبا ተዓዙም بالأحساب የሚያረጉ ሰዎች ከድርጊታቸው ካልተቆጠቡ እንደዚህ ይሆናሉ። ትልቅ ወዒድ ነው ይሄ። ስለዚህ المتكبرون يوم القيامة እኮ አምሳለ ዘር ሆነው ይቀሰቀሳሉ ብለዋል في حديث صحيح ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም። ይሄ ክብር የሚባለው እኮ ለኛ አይገባንም። አስለን አላህ ነው ክብር የሚገባው። ክብሪያ አንተ ምንድነው? በወዲ ያለው ይታይ እኮ አስቸጋሪ ነው። ሰው ጋር መቀመጥ አትችልም። እና ይሄን ማለት ነው ብለው ፈሰሩ الفخر بالأحساب. الحديث اسناده ضعيف رواه ابو داود مستشان 116 إلى والترمذي 3950 واحمد ولتنيا 361 523 524 درس والبيهقي في السنن 10ኛ 232 وفي الشعاب شعاب الإيمان የሚሉት ኪታቡ ላይ 5126 እና 27 28 በተከታታይ 3 ቁጥሮች والطحاوي في شرح مشكل الآثار 3458 من طريق هشام بن سعد عن سعيد المقبري مرة عن أبي هريرة ومرة عن أبي هريرة وفي الإسناد هشام بن سعد وقد اختلف في توثيقه وقال عنه الحافظ في التقريب صدوق له أوهام والراجح في هشام بن سعد الضعف. قالوا على كل الأحوال حديث تخرج سنن أبي داود إننا تخرج سنن الترمذي في متناول الجميع نو يا الشيخ الألباني تخرج التاية. الحديث قد يقرأ الحديث بتمامه بملو حديث المتام بملو قراءة. وقوله الطعن في الأنساب أي الوقوع فيها بالعيب والتنقص. طعن في الأنساب مالت لكمو بسوت انجدي نسب وسط مودك بما نورنا بما قدر. ولما عير أبو ذر رضي الله تعالى عنه رجلا بأمه قال النبي صلى الله عليه وسلم أعيرته بأمه إنك امرؤ فيك جاهلي. متفق عليه. يا شباب أبو ذر ብዙ መናቂብ አላቸው። ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሰማይ አላጠለለችም፣ መሬት አልተሸከመችም። ይሄ ሊሳነን በምላስ በኩል አስደቅ የሆነ ከአቡ ዘር የበለጠ ብለው ተናግረውላቸዋል። አቡ ዘር الغفاري ተርጀማቸውን ብዙ ጊዜ ብለናል እኮ ያ ሸባብ ፍስቲር ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ብቻውን ይሞታል፣ ብቻውን ይቀሰቀሳል፣ ብዙ ነገሮች ብለዋቸዋል። አቡ ዘር الغفاري مع هذا مخالفه ሲያረጉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ያ ሰውዬ ነው ብለው እኮ ዝም አሉ። ያሉት እኮ ቀላል ከሊማ እኮ ናት። ያ ሸባብ ይሄ አለመግባባት ተፈጠረ በይነው ወበይነ ሱሐቢይ አኸር የብነ ሰውዳ አሉ። አሁን እኛ ስንት እንላለን? ስንት ይሄንን ሲሉ ያ ሰውዬ ተሰማውና ወደ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሄዶ አቡ ዘር እኮ እንዲህ አለኝ አስጠሩት። አልከው ይሄንን? አዎ ብየዋለሁ። አየርተው ቢኡምህ በእናቱ ታነውረዋለህ ወይ? إنك امرؤ فيك جاهلية. እንግዲህ ትልቅ ናቸው። አቡ ዘር الغفاري እኮ ይሄ ሲባሉ በጣም ትልቅ ሰውዬ ነበር። እንደዚህ ትልቅ ሆኜ ገና ኺስላ ጃሂልያ ነው ውስጣል። አዎ በትልቅነትህ ጋር አሏቸው። ስለዚህ ያ ሸባብ መጠንቀቅ አለብህ። ዘመኑና هذا ዘመን التعصب የሚባለው ይሄ ዓሰብያ የሚባለው ነገር في اعلى ذروته ይገኛል በአሁኑ ሰዓት። ስለዚህ እዛ ውስጥ መግባት የለብን። ከቻል ነህይ ማድረግ ነገሩን እንዲረግብ ማድረግ እንጂ ማናፈስ ይሄ ዓሰብያ የሚባለው ነገር ይህሊኩና ወላ ይስሊሁን ያጠፋናል እንጂ አያስተካክለን። ስለዚህ ጣዕኑ አንሳብ الناس የሰዎችን ነስብ ተነቁስ ማድረግ ማነወር من خصال الجاهلية ወደድንም ጠላን። ስለዚህ عير مالت أبو ذر ينوروا قزي رجلا عند سوية بأمه بنات سبب. قال النبي صلى الله عليه وسلم نبيات أبو ذر منالو أعيرته بأمه بناته أنورك وعيدا إنك امرؤ فيك جاهلية. أنت سوينا أنت وسط جاهلية يالبه سوينا بلو أبو ذر انقدي نبيات صلى الله عليه وسلم
ነገሩት ሐዲሱ ሙተፈቅ ዐለይህ ነው ቡኻሪ 30ኛ ሐዲስ ነው ይላል አጥራፍ ካለው ማለት ሙስሊም 1661ኛ ሐዲስ وإنما عيره بسواده فقط فقي ሚሉት ደግሞ ያንን ሰውየውን እንግዲህ አነወሩት አቡ ዘር በጥቁረቱ ብቻ ነው በከለሩ ማለት ነው فقال له يا ابن السوداء فكيف بالناس اليوم وقد أطلقوا لأقلامهم وألسنتهم العنان እንግዲህ ሰዎች ያጀበው ቀለም ጽሁፍ በጽሁፍ መጀላም ላይ ሆነ ጀሪዳም ላይ ሆነ እዛው ደግሞ የሚንመናውም ላይ ሆነ ሰዎች የፈለጉትን ይጽፋሉ አሉ ለምላሳቸውም እንደዛ በማነወር የሰውን ዘር በማንቋሸሽ ዒናናቸውን ቃጫቸውን በጣም ለቀው ይገኛሉ እነሱን ቢሰሙና ቢያው ደግሞ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ምን ይላሉ ይያሉ ስለዚህ የሰዎችን አንሳብ ማነወር ማጉደፍ من أمر الجاهلية ነው ምላሳችንን እጃችንን ልንሰበስብ ልንቆጥብ ይገባና فدل على أن الطعن في الأنساب من عمل الجاهلية يا هو حديث እንግዲህ በምን ላይ ይመራ በአንሳብ ላይ መጣዕን ማድረግ ማነወር من أمر الجاهلية እንደሆነ ይመራል وأن المسلم قد يكون فيه شيء من هذه الخصال المسمات بجاهلية ويهودية ونصرانية እንግዲህ ሊኖረው አሁን ከተባሉ ስራዎች የተወሰኑት ሊኖሩ ይችላሉ ሙስሊም ላይ ولا يجب ذلك كفره ولا فسقه ይሄ መኖሩ ደግሞ ሰውየው መክፈሩንና መፍሰቁን አያሲዝም እንግዲህ خصال المسائل الجاهلية ذا شرح ላይ እንዳልነው ሩተቡ ምን ይሆናል ብለናል ይለያያሉ መስአላ من مسائل الجاهلية መሆኑ ያገናኛቸውና ደረጃቸው ምን ይሆናል ከሚላ ሚነቅል አለ ከሚላ ምንም ማያረጋል የማይነቅልም አለ ብሎም ፋሲቅ ማያረግም ይኖራል لكن تركه من يሆናል أولى قاله شيخ الإسلام ይሄን አሁን የተባለውን የተጠቀምነው ከሳቸው አባባል ነው ይላሉ عموما ጀምረነው አልባቡን እንጂ አልጨረስነው ባቡ የሚለው باب ما جاء في الاستسقاء بالأنواع أي بالنجوم ስለዚህ ዝናብ ያ እንግዲህ ሰማይ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ያሉት ብዙ ጊዜ ያለፈልን ሐዲስ አለ ለሊቱን አላህ Subhanahu Wa Ta'ala ዝናብ ሲያጠጣቸው አድሮ ጧት ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሱብሂን አሰገዱና ዞራሉ ይመጣል ዙሁ ላይ አላህ Subhanahu Wa Ta'ala ዛሬ ለሊት ምን እንዳለ ታውቃላችሁ ወይ አሉ እንግዲህ የሚታወቀው እኮ በወህይ ነው ነገሩን ሱአል አርገው ሲመልሱ ሲነግሯቸው አውቀዕ في الذهن እንዲሆን ነው አናውቅም እንግዲያውስ አላህ Subhanahu Wa Ta'ala ዛሬ ለሊት ባሮቼ ለሁለት ተከፍለው አደሩ አለ ነብያችን እኮ ሲያስተምሯቸው ነው ሱሐቦች ስለዚህ አማ من قال مطيرنا بفضل الله بالله ትሩፋት ነው ዝናብ ያገኘነው ያለ فهو مؤمن بكافر بالكوكب واما من قال مطيرنا بنوء كذا يالا فهو كافر بمؤمن بالكوكب او كما قال النبي صلى الله عليه وسلم ስለዚህ يا الله رزق يا الله ሲሳይ መነሰብም ያለብን ወደ ማን ነው እየተባለ ነው ወደ አላህ ነው ማመስገንም ያለብን አላህን ያን ሰው እኮ የሆነ ነገር ቢሰጥ ያጀባው አላህ ባይሰኽርልህ እሱ ምን ሊያደርግልህ አይችልም ይሰጥህ አይችልም ይሄን ማለት ሙካፋአ ይከለከላል ማለት አይደለም لكن النسبه الحقيقيه للاشياء لا الله ነው የሚሆነው ነው ሰማነው ምን ተጠቀም አላህ አድርገን نكتفي بهذا والله سبحانه وتعالى اعلم وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى اله وصحبه